بسم الله الرحمن الرحيم ويوم نحشرهم جميعا وپاغرز بانی چی جمع بکمونگ دی طولولا یا معاشر الجن وڈل دی پریانو قد استکثرتم تاکی سرا دیر گمراه کڑیو تاسو من الانس دی انسانانونا وقال اولیاؤهم ابوئی دوستان دی من الانس دی انسانانونا ربنا استمتع بعضنا ببعض ورب زمونگا پیدا غستوا بعضی زمونگنا ببعض پا بعضو سرام وبلغنا اجلنا الذي اجلت لنا او رسیدلیو منگا نیٹی آغیتا چی مقرر کڑیتا منگ لرام قال النار ابوی اللہ اور مسواکم زید استاسو خالدین فی ہمیشہ بئی پدی کی الا ما شاء الله مگر آغا چو خشید اللہ ان ربک یقین ربستا حکیم حکمت والدے علیم پودے وکذالک او دارنگی نولی بعض الظالمین بعضا گرزو منگا بعض ظالمان دوستان دا بعضو بما کانو یکسبون بسبب داغی چی دیئے کئی یا معاشر الجن وڈل دی پریانو والانس دی انسانانو علم یاتکم آیا نور اغلی تاستا رسول پیغمبران منکم ستاسونا یقصون علیکم جی بیانی کو بتاسو بانی آیاتی آیاتون زما وینذرونکم یرولی تاسو لقاء یومکم د ملاقات دی رز استاسونا آزا چی دادا قالو بوی دی شهدنا گواہی کو منگا علا انفسنا پزارو نخپلو وحرتم الحیات الدنیا و دوکا کے چولیو دی لا جوند دنیا وشهدو علا انفسیم او گواہی بو کی پزارو نخپلو انہم کانو کافرین چی یقیناً دیو کافرانو ذالکا دا خبرول دا اللہ علم یکن ربکا دا چی ندے ربستا مولک القرآن حلاکون کے کلوالو لرا بظلمن بسبب دا ظلم دا وجد ظلمنا و آلوا غافلون او آل دا دیوینا خبرام